ما صفائی کارائیناں، اے کارپٹ مئے نوکے اتکا گہتا بربادیں، اے ما کجا کارپٹے بگریں؟ تو آرام بدے باریں، تو شتئے اودا کارا، تو مزدوری ءَ زانا نہ روئے اودا؟ بلے من رئیں مزدوری ءَ ٹیم با۔ سوبین تو پاد ما کتا پاد پشتا وپتگے کہ منا مزدور کارا داراں، چہ ٹیما تو روئے کارا؟ داراں، آ داشتگیں مستری لازم منا داری۔ ترا و پریشانی پر نے، من گو تو پچ چمپل لوٹاں، عیدے پیداکیں۔ او کہ پریشانی ترا پہ۔ اے زر کجا روگا نا؟ ہر رو ما 1000 کلدار کاری نو ترا دئیں نو ہمے نیا، انگت ترا شگر منت نی۔ اے ہزاریں کلداراں تئیاں زام جتا کہ تو کاری منا دئیے کہ ترا شگر منت نی۔ اودا زلیخا ءَ وتی واسطہ نوکیں گد گتا 70,000 ءَ، اودا سنجے وتی واسطہ 55,000 ءَ گد دوچائینتا۔ تو کارے منا 1000 کلدار دئے، اے 5000 ءَ اے گد من گتگاں۔ اے گداں من مرچی گورا کناں، باندا لگوشاں تو کپاں۔ من اے 5000 والا گداں گورا نہ کناں، اے گپا تو شر زانے، من اتر شگانی نہ کناں۔ منی جنین، آہاں 60 و 50 ہزاری گدے زورگے گنجائش است۔ آ سیریں مردماں، آ بنیادی سیریں مردماں۔ منا و ترا اینچکے گنجائش کجیں کہ من یک مزدوری آں۔ منی زر اتکگاں سجہیں روچے 1000ے۔ اے 1000 کہ تو پہ وتا گد و پوشاک کنے، ما و گژنی ءَ کپیں۔ منی دل وت آگ نہ داتا، نہ من شریں لوگ جاگہے است، نہ من گد و پچے۔ اے 5000 ءَ مگتگاں، چہ ہپتگے نبی لگوشتگاں۔ بگراں 5000 اے من ترا گوشاں ہپتگے نبی لگوشتگاں۔ نی منا برداشت نی، منا پیسہ بیار و بدے۔ تو منا کدی آورتا پیسہ داتا کہ بزو گدا بزور جنین تو واسطہ؟ تو بے شکریں جنینی ئے، اے زر کجا روگا نا؟ من کاری نو تئی دستا دئیں نو یک روچے دنیا ءِ زر من ترا داتاں 5000ی تمام۔ تو منی سمجھا نی آئے، منی سمجھا نی آئے۔ من رئی منی کارے ٹیم ہے۔ لوٹے ہزاری کاری تو منا داں کہ من ترا پیسہ داتا تو مزنی بدے، بدے، ہچ شگر منت بھئی اے جنین نی۔ واللہ ہما ٹیما برتا کہ من تئی گوما سور کتا تو چی ئے؟ یا منی مالک۔ حال کن تو مستری کرا پیسہ گتو آ؟ بس تئی دل و دین زر، زر، زر۔ بس تو زر دنبا کپتگے۔ من شتوں وام کتا۔ 1000 کلدار منی مزدوری اور 4000 کلدار من مستری کرا زرت کہ من گو منی گونڈو گداں زوراں۔ اے 5000ی، 1000 کلدار منی مزدوری، 4000 کلدار مرد کرا وام کتا۔ اے 5000ی منی میک اپ و سرکی نبی۔ اے من شیشے چون بکناں اے 5000ی؟ من کجا بیاریں شمارا شگر و منت نی، 5000ی رستا شگرا بگر اللہ ءِ۔ اے 5000ی من گد بزوراں، چمپل بزوراں، میک اپ و پن و سرکی بزوراں، چے بزوراں، اے چی بی؟ تو منا بگوش چی بی؟ اے 5000ی منی ہچ درد نہ بابا، نزوراں تئی زرا۔ تئی سرکی و پناں سوچ ابا، 2000ی گدی بزور گورا کن، باقی تئی سرکی ہما وتی سرکی و پنے بکن نا۔ تو گوشے نوں من 5000ی گد زوری۔ گڑا، گڑا مکن، یعنی تو زانے منی کار مزدوری۔ تئی خیال چی اے؟ من وتی دزگوراں کجا تپے آپا گوشاں کہ منا گد نے، اے 5000 والا گد من گورا نہ کناں، اے لگوشاں، بچار لگوشتگا۔ گڑا شر نیاں۔ انوں منی کاروبار چی ایں؟ منی کاروبار من چے کنگا اوں؟ منی حالا گرے کہ من چے کنگا اوں؟ من مزدوری نہ اوں، من گلکاری نہ اوں۔ من نوں کجا 20 و 30 ہزار کلدار کاری؟ منی ہرچی کہ ہمیشہ 1000 کلدار منی مزدوری، 4000 کلدار من وام کتا۔ گاسن داتا تئی 5000 نی یرا دور دے ٹکر ٹکر کنا۔ آ تئی مرضی ایں، ٹکر ٹکر کنے، ہر چیزی کنے ہمیشہ ایں۔ من تئی 5000 کلدارا کجا دپے آپا بازارا برو آنگند موتی دزگوارا روا پر سیرا تو کایا۔ گد جاگا گد، چپل جاگا چپل، پن سرکی جاگا پن سرکی۔ تئی کرا اڑے ما جنینی امید نہ کشاں۔ ایشی ہم شریں جوڑا چمپل بگرے ختم بیت تو رو۔ سرکی و پن وتی جاگا۔ آہانی وڑا کت نہ کنے۔ سیریں مردماں، من تو غریبیں۔ منی کاریں مزدوری، مزدوری مردم اینچو شان شوق نہ کن۔ آ جنین ما اوں جنینے آں، منی دل لوٹی کہ شریں گد و چمپل گورا بکناں۔ جنین اے چی من ترا دیگا اوں؟ چوشیں روچے نئی کہ تو بے زرے۔ من ترا کارگو دیگا اوں۔ ترا ہچ شگر و منت نی بلے۔ تو آرے پتارے پیما تو منی سرا ریتکا، اے 5000ی تئی منی دردا نبا۔ اے گپاں مردم صحیح گوشاں، شمارا جنیناں ہچ شگر و منت نی، شمارا بدے بدے، شمارا نہ داتی۔ شما عادت کتا۔ مری جانی او شودی۔ گلکاری کن زر پتے مات سرا، پتائی تو دیم the. من جنینی منی دل نہ لوٹی گد و چمپل۔ دل کشتا منی پہ شریں گد و چمپلا۔ سلام علیکم۔ وعلیکم سلام لالا، جوڑ وشے، برابرے، طبیعت وشے؟ دلشاد تو جوڑ وشے، برابرے؟ خیر سلامتی تو حال کن؟ ماتے زی وش جوڑ تاں؟ شکر وش سجیں برابر۔ حالاں بدے تو خیری اتکگے؟ من کسانی کاریا۔ بگوش۔ منی کار اشیں، انو تو زانے کہ تنکا منکا بند منی۔ تنکا منا ملگا نے، ماتا من رواندا۔ ماتا رواندا تا من تئی کرا گوشی، تئی کرا زر من رستے میں چارگا بکنگو کہ رمضان ہے۔ زر ضرورتے مارا۔ من ءَ انوں گون نیں، تو یک دو روچ ءَ بنند۔ مزدوری چیزے کن، 2-3 ہزار کلدار درگیجیں ترا دئیں۔ من و ہمیشیں کہ اے و جنین ءَ گوں من ءَ گد نیں۔ من شتوں 1000 کلدار مزدوری و 4000 کلدار مستری کرا وام کو۔ من وتی جنین ءَ داتاں، 5000 کلدار پورا کتاں۔ تو یک و دو روچ ءَ بنند تاکہ آہاں من دئیں، مستری کرا دگہ وام و شامے کئیں، 4-5 ہزار کلدار ترا دئیں، برو مات ءَ بدئے پدا، شریں؟ ہاں، یک و دو روچ ءَ بننداں۔ ہو، انتظار کن کمو نا۔ شریں؟ شریں گڑا۔ بریں لوگ ءَ گڑا، ادا گرمیں۔ من گوں مئے پیمپ ءَ پٹکیں، بلے دگہ ٹیم بے پساں پروشتہ۔ چون ئے منی گوار؟ شکر لالا، چون ئے؟ مات پت مردم چون تاں؟ شکر وش اتاں، ترا سلام کو۔ گوار بدے حالاں، چون ئے باری تو؟ شکر لالا، حال وشیں۔ تو حالاں بدے لالا، مات زیاں گواراں تو واسطہ گد چمپل زرتا، انا عید واسطہ باری؟ ما انگتا و ہچ نہ زرتا۔ آؤ، اشاں وتی عید واسطہ گد زرتا، تو زانا نہ زرتا منی گوار؟ انا لالا، منی مردا اے سد نے کہ منی جنین گدے چمپلے لوٹی۔ منی مرد رو کار کا، پیسہ کاری، شپا اڑائینی۔ من بار بار گوشتا، او مرد، تو زر کارے، منی واسطہ گد و چمپلے من لوٹاں، من جنینے آں۔ منی مردا ہچ سد نی، مرد نزان کہ من جنینے آں، آئی واسطہ لوگا آں، من گدے لوٹاں، من چمپلے لوٹاں۔ منی مردا اے سد نی، منی برات۔ منی مرد جنینی مردمے نی، شما چست کتا من داتا۔ بایدگیں اے وڑ مکن۔ انیگی دور ءِ جنین گد لوٹاں، چمپل لوٹاں، عید بھی اتکا سر ءِ توکا انت۔ او منی گوہار، جنینانی باز تمنا آں۔ و بایدگیں تئی مرد اے وڑ مکن۔ تئی مرد کار و روزگار ءَ انت، تو انگا گوشے کہ منی مرد منا کلدارے نہ داں۔ خیر، ما آئی گوما گپ جننگ گوں۔ پریشان مبو، ہو انشاءاللہ تو عیدا بے گد نہ بے۔ لالا، اے کار کئے نہ گوشی کہ من جنینے ہستیں، منی جنین چمپلے لوٹی، گدے لوٹی، منی جنین دل چیزے لوٹی، سجیں روچ منی دزگوار گرنت و را روان بازار ادا اودا، بلے منی دل ایشی کشتا۔ نشہ مشہ نہ کنا؟ انہ نشہ نہ کن، بے زانگوکے، بے زانگے نزان کہ من جنینے ہستے یا انہ۔ منی سد نی۔ نافرمانی کن۔ ہاں، منی سد نی، نزان کہ من جنینے۔ پریشان مبو، اللہ خیر کن۔ من گپے کننگو و دومی تو پریشان مبو۔ تو انشاءاللہ عیدا بے گد نہ بے۔ دانکہ من زندگاں، شریں نا؟ اللہ پاک ترا سلامت بکنات، اللہ پاک تئی روزیا برکتا مان بگرات منی برات۔ سلام۔ ما تا ہمے واسطہ را دا گوشی برو کہ تو گوہارے حالے بگر، ما اتکاں تئی حالے گرگا۔ گڑا من ترا اجازت کناں، من رواں۔ شریں گڑا مات زیان سلام کن۔ انشاءاللہ، وعلیکم سلام۔ مات زیان کرا گپ پریشان مبو منی گوہار، پریشان مبو۔ شریں گڑا وشیں، اللہ ترا سلامت بکنات۔ چے حال ایں؟ جوڑ وش ئے، برابر، طبیعت وش ایں؟ او، او۔ باندا باریں کجام مستری گوں مزدوری روگی، جاگہ کجام ایں؟ اچھا، اچھا، اودا، اودا چکر میں شتوں گڑے مزدوری مستری گوں۔ جاگہ زانی مستری گوں مزدوری کتا ہو۔ بس ٹھیک، انشاءاللہ کائیں، بے فکر بو۔ یک منٹے۔ مردمے پیداکیں پر حال احوال کن، وش وش۔ جاوید نہیں؟ اے بلے ہمیش چو گولی اگا چٹتا پیداکیں، واللہ ورم بکن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ایں؟ ٹیٹ ئے، وش ئے، برابر ئے؟ حالاں بدے۔ خیر ایں، الحمدللہ، تو حال کن۔ حال وش ایں، برابر ایں۔ تو مرچی انگو؟ ما اتکاں وتی گوار چارگا۔ ما اتکاں لوگا، او تئی جست کو، منا گوشی در اتکا شتا۔ ہو۔ تو حالاں بدے باریں۔ خیر ایں، الحمدللہ۔ ما آؤ کہ پونا اوں کہ سنگتی پون کو باندا مزدوری مارا دگہ جاگے روگی ایں۔ ما حال کہ منگو جاگہ کجام جاگہ ایں۔ او۔ چونیں گڑا تئی کاروبار؟ کاروبار شکر ایں اللہ ءَ، او۔ ہزاری کپی رسی روچی، لوگ دیمی داشتا۔ بریں جاوے لوگا گڑا نندیں۔ لوگا من نیایاں گوں۔ ہاں۔ منا گوں تو کارے ہستیں۔ بگوش۔ کار اش انت کہ ما نی شتاں وتی گوہار کرا۔ بلے۔ منی گوہار بار بار ہمے گپا جنت کہ منی مرد من گود و چمپل و پچ نہ کنت۔ بلے۔ او کار کنت، روچے 1000 کاریت یا 500 کاریت یا 300 کاری، بلے منا زیادہ تصور نہ کنت۔ بایدگیں تو چو مکن۔ تو اولا سیر نہ کتا، تو غیر ذمہ دار بیتگے۔ انی کہ تو سیر کتا، گڑا ذمہ دار ببو۔ وتی جن چکاں سنبھال۔ اچھا جاوید، گپ پیشاں۔ آؤ۔ بلے تئی گوارا ہچ شگر و منت نیں۔ اے ہر چیزے کہ من کمائینگا اوں، تنیگا منی مات براتا نہ وارتگاں۔ درست تئی گوارے لاپا ہاں۔ اور درست تئی گوارے کرا ہاں۔ اے زگریں روچے سرا من عذاب اوں۔ صوبا رئیں حال حسر کائیں من۔ من نزانی من چون بکناں۔ کار ہمیشیں، زر ہمیشاں۔ کاری تئی گوارے دستاں، تئی گوارا شگر و منت جند نی کہ تئی کرا گوشتگی منا مرد 100 کلدار نداں۔ تئی گوارے جند بے شکریں جنینے، ٹھیکیں؟ بچا منی زامات، من دومی رندے پیداکاں و منی گوہار منی کرا شکایتا کنگا انت کہ منا مرد زیادہ گد و چمپل و پچ نہ کنت۔ و انی من شتاں، منا گوشتی، گوشی منی ماتا بگوش و منی پتا بگوش کہ منا عیدا گد و چمپل و پچ نی۔ افسوس کت ما رے کہ اولا تئی ذمہ داری مئے سرا یا۔ ترا ما سیدھا نوں بایدگیں ما ترا مدیئیں۔ سمجھگائے نا؟ ما انگا بلے تسلا داں، من گوں پریشان مبو۔ منی دل، ترا معلومیں ما اودا کہ وتی کاراں ہوں منی مزدوری 1000ے۔ ما ہمے ہزاری ءَ بلکیں کپی چنڈی نہ کئیں، درس جوس وراں، پیپسی وراں، کیک وراں۔ اے گرما زگریں روچے سرا منی دل درکے من جوسے نہ وری، من کیکے نہ وری۔ کرا کہ ہا کرائے سرا کاہاں لوگا۔ اے ہزاری ءَ کرا ہم نہ کئیں، پیدل کائیں لوگا، اے ہزاری ءَ سلامتی ءَ تئی گوارے دستا دیں۔ تئی گوارا ہنگا شگر و منت ہچ نیں اور بے شکری۔ بچار منی گپا گوش در، منی گوہارا انی منا ہمے گپ جت۔ گلاسے آپ یا کوپے چاہ وا درکے، شپے 11، 1 و 2، 3 ءَ کیتیں۔ و تو غیر ذمہ داری سک باز کنگا ئے۔ صحیح ہے؟ جنینانی گپاں گوش مدار، جنین یکے را چار پر کن، ٹھیک ہے؟ تو اے جاوید جان ئے۔ من واجہ سہب ءَ مزدوری ءَ رئیں، نوں شپ ءَ من کجا بازار پہ بازار بیں کہ سہب ءِ سرا مھلہ من مزدوری ءَ روگی ایں؟ من کہ شپ ءِ 3 بجہ 4 بجہ آگہ بہ بیں، سہب ءَ کجا مزدوری کئیں؟ جاوید جان، اے ہشکیں گپ اَں، جنینی گپ گوش مدار۔ اور تئی گوارے جند ءَ شگر منت نیں۔ اے 5 ہزاری و اے ہزاری کہ تئی گوارے دستاں ہاں، منی جندے برات مردمے نہ گنداں۔ اناں زامات، اے گپ ءِ واسطہ تو پریشان مبو۔ من ترا یک سوج و نصیحتے کو۔ صحیح ہے؟ تئی گپ صحیح ایں۔ جاوید، شری ءِ سرا تحقیقات بکن، نوں بیا منی کرا۔ اے گپ ءَ تحقیقات بکن، یا تئی گوار ردیں یا من ردوں۔ اگر من ردوں، من میاری اوں۔ تحقیقات بکن۔ بس ٹھیک ایں، دگہ گڑا۔ مہربانی۔ شر وشیں گڑا۔ چوشیں جنین۔ توبہ، استغفر اللہ، استغفر اللہ۔ اے وڑیں جنین یار کہ براتے کرا اے وڑیں دروگ بہ بندی، منی چمانی ارس رچگانا۔ ارے جنین ءَ ما ترا کشت و ذلیل کو۔ ہاں زر یار ہمے جنین ءِ دستا ہاں۔ انگا شگر و منت جنین ءَ نی۔ اللہ یا برزا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں دلشاد، حالاں بدے۔ حال وشیں لالا، من رواں کہ منا دیریں نی، دو سے روچ پورا بہ گئیں۔ من گوشتہ رواں نوں۔ نوں منا دیر ایں۔ باندا پونشی من زر کاریں ترا دئیں، ترا ٹائیں نی۔ اناں لالا، زر وڈ ما زاناں نے۔ زر وڈ نے کہ اودا مازی بزگاں۔ تو بابی زرانی سرا وت مڑتگے، منا کجا زر دے؟ بلے لالا، تئی جنین ءَ ہچ شکر و منت نی۔ لالا تو صحیح گوشے، جنین ابو مئے سرا کپت۔ ایشی ءَ ہچ تشی شکر منت نی۔ شکر منت نی نا۔ روے من زر مارے رسی من راہی دئیں۔ لالا من نزاناں تو دئے زر جنین ءَ، انگتا جنین ءَ شکر منت نی۔ ما و روگایاں، من زاناں کہ اے جنین دیما مات و پتانا کلدارے نرسی۔ ما اشکا ادا نشتگاں، ما روگا۔ وشیں لالا، مات سلام گڑا۔ سلام علیکم ادا۔ وعلیکم السلام لالا جان، چون ئے تو؟ شکر ایں، تو جوڑ ئے ادا؟ شکر الحمدللہ، ماسی مردم جوڑ ئے؟ حالاں دے، تو پریج ءَ گلائش ئے۔ آپ کنگا ئے، صفائی بھی نہ کتا۔ بیا گارم، بیا ادا بنند، بیا۔ بیا قربان ادا بنند، تکیہ۔ شریں، شریں، نند ادا۔ بیا قربان ادا بنند، بنند ادا قربانا۔ دگہ باریں تو حالاں بدے، چون ئے، وش ئے؟ حال وشیں لالا، مات زی، پت زی، گوار جوڑ وشاں۔ تو باریں ادا حالاں بدے، ہما زر ما دیم داتگ اتاں ترا رستاں؟ آو لالا رستاں، ما وتی واسطہ جوڑائی گد زو، جوڑائی چمپل زو، 10,000 و ہچی نہیں۔ مرد نیمگا من گدے چمپلی نرسی، ما ہمائیں بے گد چمپل بیتگاں، من تئی ہمے 10,000 زرتاں، گد جوڑی زرت، جوڑی چمپل زو۔ مرد من جوڑائی چمپل زرت دات کت نہ کن، گد وتی جاگہ۔ مرد ترا انگا کرچ مرچ نہ دے گئی؟ اناں مرد منا چے آرگ دئیگا ایں؟ مرد رو 1000 کلدار کاری، گوشی شام سبارگی۔ منا چے داں؟ من نزاناں کہ منی جنینا گد چمپل تئی مرد کمائی کن چی کن زراں؟ من نزاناں، من کرا گوشی من روگا کارا، کارا رو تو کئیتی منا دنتے 1000 کلدار کی شپ زو شپ شامے صبح سبارگی۔ من کرا گوشی کہ من گلکاری آں، نوں آنگو مرد عمل و ایمان بزاں کہ مرد کجا کارا ایں، کجا کارا نہ۔ منا زر نیارگو نہ دئیگا ایں، ہزار یا ما گوشتا تئی مرد شر بی، ما ترا داتا، ما نزانتا اے وڑا بی، پٹے لگی۔ اناں لالا تو زر ءِ ناما گرئے، یعنی رمضان ءِ نیکیں ماہے اتکا، اے مرد نزان کہ منی جنین ءِ دل جوڑا، اے گد لوٹی، چمپل لوٹی، اے و اے سودا نہ، اے سودا نہ کہ منی جنینی ہستی یا نی، شہ جنینی سود نی لالا۔ من اداں 300، 400، 300، 400 منی چے بی؟ اے رمضان ءِ ماہ ءَ تئی زر اتکگ 300 و 400 کلدار؟ ہو لالا۔ 300، 400 کلدار چی بی؟ اے رمضان ءِ ماہ ایں، پدا مہنگائی ایں۔ اے ماہ ءَ مردم شریں شریں پروٹ و سامان گراں وتی واسطہ۔ وتی واسطہ 400 شیر و نا کنے، دگہ چی بچی؟ 400 کلدار و نائے ڈبہ نہ با۔ نزاناں لالا، تو وت سمجھارین، شما وت بے غیرتی سمجھارین، تی منا دست کچی ہچ نہ داں، ما ہشکیں دستاں۔ جوڑائی گد واسطہ۔ بس کن، بس کن، مگرے پریشان مبے۔ بلی ما رواں گندانی، ما چاراں گندانی، گپے وت جناں، صبر کن، تو پریشان مبے ہچ، ما سمجھینانی شریں۔ شر بی و بی، اگاں شر نہ بیت گڑا تو اے یل دے بیا لوگا، ترا کار نے، من بزاناں پدا آ بزان۔ تو پریشان مبے، اللہ مالکیں۔ تو بیا اے 2000 کلداراں بزیر، شریں، وتی کرچی مرچی کنے۔ تبوج مبوجے بگر، اللہ بادشاہیں، شریں، پریشان مبے، اللہ خیر کن انشاءاللہ۔ ایشاں بزیر تی کرچیاں، شریں۔ شریں، من انشاءاللہ تی مردا گنداں، تی مردا گوں وت گپ جناں، شریں، من وت سمجھینانی، ہچ پریشان مبے، دلا میار۔ شریں لالا، تو سمجھارین، پتا بگو سمجھارینی، شہ سمجھارینی، صبح سرا پجرا در کئیت رو، مغرب تہارا کئیت گون تی ہزاری، من گوشی کہ من گلکاری بوتگاں، اے ہزاری ابزو شام سبارگی، مرچی اے وقت 1000 کلدار چے بی؟ چھٹتگے تو انشاءاللہ، بس من روگیاں، ما گندانی وت گپے جناں، ہچ پریشان مبے۔ شر قربان۔ شر قربان، مازی سلام کن۔ وشیں، اللہ حافظ۔ او جنین، جنین، ہاں۔ بیا اینگو۔ بیا بنند ادا۔ اتکے تو کارا چے؟ ہاو، ما اتکوں۔ رمضان ءَ جنین کار سک گرانیں، بلے مردم مجبوریں۔ کار نہ کنے، لوگ نہ چلی۔ کار مچیں، کار نام مگر کہ کار نی۔ دنیا ءِ مرد آرگو کاراں آرگو دئیگا وتی جنیناں، جنینش گودیں تو چمپلیں تو پچیں تو درستیں۔ تو روئے کائے کہ کار نی، کار تئی واسطہ نی۔ تو کدے منی براتا نہ بگوش من 10,000 کلدار جنینا شپ شام واسطہ دیاں۔ جنین گپا گوش دار، آ سیریں مردم، تئی برات ڈڈیں مردم۔ منی کمائی اتکا ہمے روچے 1000 کلدار۔ تو بگوش کہ کجا روچی من ترا ہزاریں کلدار نہ داتگاں۔ من ترا ہر وھد ہمے ہزاری داتا۔ من وت نہ زرتا، وتی واسطہ ہچ نہ زرتا۔ دگہ ہچ۔ ہمے ہزاری من ترا داتا، ترا ہنگا شگر منت نہیں۔ بزو برو اے عشقا۔ ہزاریں کلدار تو منا داتا، تو منا وت بگوش اے ہزاریں کلدار چے بی؟ شما چے بکناں؟ گودی و چمپلی کارا ہونے، ہاں، پنو سرکی کارا کائیں، بروانی پنو سرکی کنانی ودی واسطہ۔ گود جوڑا یہ منی دل داغ داتا، اے براتا منا پیسہ داتا، من گود گتگاں۔ تی داتگیں ہزاریں کلدار پنو سرکی نہ بی، بلے من مجبوراں۔ اے تی پنو سرکی نہیں، اے تی دبوج و شام ہے۔ نہ بری تو دبوج سامان نہ گری، آپا ور، اشکی آپا ور، تو لائق اشکی آپ ورگائے۔ اے ہزاری من ترا دے تو دبوج بکنے۔ من نزانی تو شام کنے، دبوجی کنے، ہر چیزی کنے، پن سرکی کنے، من ترا داتا۔ من وتی حق گوں تو ادا کو۔ من ترا روچے 1000 کلدار دیگا ہوں۔ منی گنجائش ہمے ہزاری ہیں، گیشتر منا نہیں۔ ترا تو وتی مستر وتے۔ دئیگی انت، تو اشکی مردی نہ۔ کار کن و بیار جنینا بدے۔ اے گپا مجا۔ اے چی ہم چی آرتا؟ تو چی آرتا منا داتا؟ اے گپا جنے کہ تو ما آرتا ترا داتا، چی آرتا؟ ترا شگر و منت نہیں جنین۔ شگر و منت نہیں، ہارو کو دہو کی تو نہیں۔ بار بار گوشی تو منی شگرا نہ کرے۔ شگر منت تو ہار کو دے گا، منا مت شگرا بگرا۔ تو منی زر جن تو منا نیار کو نہ دے گا، میں چپن شگرا بگرا۔ تو مردی جندے نہ بوتے۔ تو منا، تو نظر کہ منا جنینی ہستی یا نہیں؟ تو نظر کہ منی جنینی دل جوڑا گود لوٹی یا نہ لوٹی؟ جنینی وہ اے نہیں کہ تو کنگا، پرچا کہ تو بے زانگے ہے۔ تو بے زانگے مبوتے نا تو اے چیز زانتگا۔ دنیا جنین تماشا آیا، گودیں، چمپلیں، زر و کلداریں، ما نام وتی مرد نیمگا چہ زر و کلدارے گندہ نہ گود و چمپلے۔ اگہ زر و کلدار نیتگا، گود و چمپلے بدیتیں۔ ہمائی من ترا ہزاری داتا تو یکوئی رپٹے کہ من ہچ نہ داتا، من ہچ نہ داتا۔ انچو مرو نون، من دبوجا ادا نہ ہوں۔ ما روگاں سنگتی مرچی من دبوجا دعوتی داتا، ما روگاں ہمائی کر دبوجا۔ ہر جاگہ روے برو، ادا جریدگ نہیں کہ تو دیمے کنے والکا پی نندے وریے۔ برو ہر جاگہ تی دل لوٹی برو۔ چوشی کار نہ کتا کہ ترا دبوج نہ بیارن دیما بیدیاں کہ تو بورے۔ بے زانے گو مردیا شتگے۔ سلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم سلام، بیا۔ ماسٹر جوڑے؟ ڈڈے وشے؟ طبیعت وشیں؟ شکر اللہ ء۔ نشتگے ہاں؟ من نشتگاں، ہو۔ ٹیم پاس کنگے، ٹیم پاس نہ بی۔ رمضان ماہیں۔ او۔ نشتگاں موبائل ءَ گوں سر پٹاں۔ پیس جان دگہ تو حالاں بدے۔ خیر ایں نسیم جان۔ تو مرچی چو پریشان پریشان ئے؟ آ گپا یل دے یار۔ چی بیتا؟ یار، اے منی جنین ایں، ایشیارا ہچ شگر منت نیں۔ اے رمضان ماہیں، یقین کن، اے گرمے سرا ما رئیں کئیں مزدوری، کئیں مزدوری، زر اتکگاں 1000 کلدار۔ اے یکیں ہزاری ءَ مریں وتی جنین ءَ را دئیں۔ گوشی تو منا ہچ دیگا نہ ئے۔ من مرچی 1000 کلدار داتا، من گوشتا 500 کلدار تی دبوج ایں، 500 تی شام ایں۔ گوشی ہچ نیاں، ما اشاں سرکی و پن کئیں۔ من و حیران بوتوں، مرچی تو منا پون کو کہ دبوجا گوں منا ئے۔ ما ہمشی تئی نیمگا اتکوں، یار ما لوگا بیزار اوں۔ تو حفیظ راست گوشے۔ انیگیں جنین است شگر نیں۔ باید انت شگر ءَ بگتیں یار۔ ہزاری اے وقت ءَ باز ایں، چیا کہ گریبی ایں۔ آ بھی ترا اللہ پاک ترا اے ہزاری ءَ ترا دیگ ءَ ایں۔ تو محنت مزدوری کنگ ءَ، تو اے ہزاری ءَ کار ءَ جنین ءَ دیگ ءَ۔ انچینی استیں پیسہ، روپیہ اے لوگ ءَ نیستیں، ورگ ءَ بزگاں۔ آ وتی مردانی شگر ءَ گرگ ءَ آں۔ آ بلکہ 100 روپیہ، 200 روپیہ روچے وتی جنین ءَ دیگ ءَ آں، آ وتی استیں مردانی شگر ءَ گرگ ءَ آں۔ گڑا ایشی ءِ مطلب اش ایں، گڑا ترا جنین ءَ دوست نہ بی کہ آ اللہ ءِ شگر ءَ نہ گی۔ آ وتی جنین ءَ 200 دئیں، 300 دئیں، آ شگر ءَ گراں، آ ہچ نہ گوشاں۔ بالکل ماسٹر جان، گپ تئی بجائیں، او۔ بلے یار من نزانیں، تھنا منی جنینے ہمے وڑیں یا سجہیں ہمے وڑیں؟ باز جنینے ہمے وڑیں۔ کالی تئی جنین و نئیں۔ شر ماسٹر، من ترا یک گپے کناں۔ آ جنین کہ مردے گوما مثالی اے حرکتاں بیتیں، ناشکری بکن گوں مردے گوما، گڑا آئی حشر چی ایں؟ آ جن کہ اے مردے گوما اے حرکتاں کن، گڑا ظاہر ایں مردے دل چہ جنا پرشی۔ یا تو مرد دگہ سانگے کنتیں، یا کہ جنا جست نہ کن۔ اے دو چیزاں۔ چیا کہ مرد دلپروش بی جنا چے۔ مرد انچیں چیزے، مردے کرا چیزے آ یا نی، باید ہمیشیں جنین مردے شگرا بگے۔ انی لالچی جنین بھی بازیں، مردے ہستیں شگرا نگے۔ آ ناشگراں۔ بالکل صحیح گوشے ماسٹر جان۔ پدا حفیظ، اللہ خیر کن، پریشان مبے، مسئلہ جلدی حل بی، شوق بے تو انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اڑے دبوجے ٹیم بھی پوریں۔ حفیظ تو بنند، ما رواں دبوجا زیراں کایاں۔ دبوج بکن، گڑا تو پدا برو۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ اشاں بچار یار، چو شوق شوقاں، چونیں چونیں عزت استیں اشاں لوگ توکا۔ منی جنین ءَ بیار و بدے، ہچ شگر منتی نہیں۔ نہ گوشتی یار کہ کمکیانا تو مرو، من دبوجے بست بند کئیں۔ آئی ءَ گلی چے کہ بلی رو۔ دگہ جاگے دبوج کن کہ بلی منی زر بچ۔ نہ منا عید ءَ گدے نہ چمپل۔ من گپت ہمے جنین ءَ داتا یار۔ ہچ۔ سلام علیکم۔ وعلیکم سلام نیاز۔ حسن جان، ڈاڈو وشے برابر ئے؟ شکریں، تو حال کن؟ شکریں اللہ پاک ءِ، تو حال خیریں کن؟ وشیں۔ حال کن، تو وتی گد مد کشتگاں عید ءِ؟ ما ہمشی نوکی روگا اتاں عید ءِ گدانی کشگا، تو اتکے۔ اچھا، بلے بلے۔ تو حفیظ دیتا انا؟ کجام حفیظ؟ حفیظ قاضی۔ حفیظ قاضی، ہو۔ او دبوجا منی کرا بیتا۔ حفیظ قاضی یار، ما ہوں گوشتگا، بلے منی کرا نہ اتکا۔ اے دبوجا منی کرا بیتا حفیظ قاضی۔ جی ہو۔ پون من جایا، پریشان پریشان بزگ یکدم۔ نی گپ اشیں کہ ایشی درائیں گپ منا جتاں۔ اے یار جنین پریشان کتا۔ اے بزگ مزدوری کاں۔ اے حفیظ چونے شریں بچکے۔ اے مزدوری کاں، 1000 کلدار بزگا ملی، رو وتی جنین دنتے۔ وت ہچ نزیری، یقین کاں کنگلائیں۔ صحیح ہے نا؟ بزگ ءَ 1 روپے بھی بلکہ کیسگا نہیں۔ بیدے ہمے یکیں ہزاریگا، ہمے یکیں ہزاریگا رو جنینا دا۔ جن استیں نزیرگیں کہ تو منا پیسہ نہ دئیگا اے کمکاں۔ حفیظا اے عید ءَ چمپل و گد و پچ بھی نہیں، صحیح ہے؟ صحیح ہے نا؟ او یار، اللہ پاک اے جنینا وت ہدایت بداں۔ اے جنین سک ناشگرا مرچی باندا۔ نا نا، حقیقت ہے۔ اشانا اللہ پاک وت ہدایت بداں۔ اور ناشکری، تئے نسیم جانا معلوم ہے، ناشکری لوگا انچو سوچی، نہ لوگ توکا رزق کئے، نہ زر و مال کئے، نہ مردار شریں کار و نوکری رسی۔ اے سجیں چیزاں سوچی تو با۔ جنین وتی مردے شکرا ادا مکاں۔ آ کہ جنینا مرد ءِ نیمگا 10 روپیہ گنداں، شکر اللہ ءَ گراں، اللہ تئی لک لک شکر ایں۔ مئے مرد ءَ مرچی 10 روپیہ آورت و مارا دا۔ نیاز جان، تو راست گوشے، انی آ وڑیں مردم کجیں کہ شگرا بگے۔ شریں جگر، من ترا دیر نداراں، تو برو بازار ءَ، گوار نشتہ، من رواں گوار او کرا۔ نشتہ لوگیں، برو برو، پدا من کایاں۔ شر شر۔